والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون. ما شاء الله، أحسنت وزينت وبالحق نطقت، ما شاء الله. मुअज़्ज़ज़ सामीन, आइए हम फिर से कुरान करीम की पुरतासीर आवाज़ से महजूज़ होते हैं। लिहाजा मैं दावत देता हूँ जामिया हाजा के उस्ताद तजवीद क़िरात क़ारी बदरुद्दीन साहब को। क़ारी साहब तशरीफ़ लाएँ और अपने मुनफरिद लब व लहजे में क़िरात करके हम सामिईन को महजूज़ फरमाएँ। अगर आप हमारे चैनल पर नए हैं तो हमारे चैनल को अभी सब्सक्राइब कर लें और साथ वाले बेल के आइकन पर क्लिक करके नई आने वाली वीडियो की नोटिफिकेशन पर वक्त हासिल करें। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वयौमल क़ियामति नरल लज़ीना कज़बू अला अल्लाहि वुजूहुहुम मुस्वद्दा। अलैस फी जहन्नम मस्वल लिलमुतकब्बिरीन। वयुनज्जि अल्लाहु الذين اتقوا بمفازتهم لا يمسهم السوء ولا هم يحزنون. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. ما شاء الله. وهو على كل شيء وكيل له مقاليد السماوات والأرض. ما شاء الله، زينت يا شيخ. والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. ما شاء الله، طوبى لك حين تلاوة القرآن. ويوم القيامة ترى الذين
ما شاء الله. أليس في جهنم مثوى للمتكبرين. ما شاء الله. وينجي الله الذين اتقوا بمفازتهم لا يمسهم السوء ولا هم يحزنون. ما شاء الله زينت يا شيخ. الله خالق كل شيء وهو على كل شيء وكيل. ما شاء الله. وهو على كل شيء وكيل. له مقاليد السماوات والأرض. ما شاء الله زينت يا شيخ. والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. ما شاء الله أحسنت يا شيخ لينت قلوب. قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون. ما شاء الله. له مقاليد السماوات والأرض. والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. ما شاء الله زينت يا شيخ. له مقاليد السماوات والأرض. والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون. ما شاء الله زينت يا شيخ. قل فغير الله تأمروني أعبد أيها
قل فغير الله تأمروني أعبد أيها الجاهلون ولقد أوحي إليك وإلى الذين من قبلك ما شاء الله. لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين لئن أشركت ليحبطن عملك وتكونن من الخاسرين بل الله فاعبد ما شاء الله. بل الله فاعبد وكن من الشاكرين وما قدر الله حق قدره وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون وأشرقت الأرض بنور ربها ووضع الكتاب وجيء بالنبيين والشهداء وقضي بينهم بالحق
وهم لا يظلمون ووفيت كل نفس ما عملت وهو أعلم بما يفعلون صدق الله العظيم. माशाअल्लाह, क़ारी साहब ने बहुत उम्दा किरावत की कि सारी मजलिस पर छा गए। अल्लाह तबारक व तआला मौसूफ़ के पढ़ने को कबूल फरमाए, क़ारी साहब के नज़र बद से हिफाजत फरमाए।